أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن دەرسىمىزنىڭكى توختاپ قالغان يېرىدىن باشلاپ كېتىمىز. ئۇ بولسىمۇ جەمئۇت تەكسىر دېگەن ماۋزۇتى. مۇشۇ يەردىن باشلاپ كېتىمىز، ئىنشائاللا. بۇنىڭدىن كەلگەنتۇق دېگەندە، مۇشۇ وفعل اسم رباعي بمد قد زيد قبل لام اعلم فقد. مۇشۇ كەپتىكەنمىز، ئىنشائاللا. مەسىلەن، جەمئۇت تەكسىر دېگەن ماۋزۇدا دەرسىمىز ھېلى دېگەندەك، بۇ جەمئۇت تەكسىر ئىككى بۆلۈنگەن بولۇپ، جەمئىي كەسرەت ۋە جەمئىي قىللەت. ھەر ئىككىلىسى جەمئۇت تەكسىرنىڭ تارمىقى. قانداق بولسا بولسۇن، بىر ۋە ئىككىدىن كۆپتىن بىلدۈرىدۇ. جەمئىي قىللەت بولسۇن ۋە جەمئىي كەسرەت بولسۇن. ئىككىلىسى جەمئۇت تەكسىرنىڭ بىر تارماقلىرى. ئەمما يۇقىرىدا، بىز يۇقىرىدا بۇ جەمئۇل كەسرەتنىڭكى ۋەزنلىرىنى قىسقىچە بايان داۋام قىلىۋاتقانتۇق. بۇ يەردە پۇئلۇن دېگەن نېمە بار ئىدى؟ پۇئلۇن. ۋە پۇئلۇن. مەسىلەن، پۇئلۇن دېگەن بىر ۋەزنى بار. بۇمۇ بىر ئىسىم ئۈچۈنكى تۆت ھەرپ بولغان ئىسىم ئۈچۈن بولايدۇ. ئىسىم ئۈچۈنكى تۆت ھەرپ بولغان بىر ئىسىم ئۈچۈن. پۇئۇل. قانداق بولغان؟ بۇ چوقۇم زىيادە قىلىنغان. بمد قد زيد. چوقۇم زىيادە قىلىنغان، لامدىن بۇرۇن بىر مەد زىيادە قىلىنغان بۇ تۆت ھەرپ ئىسىمگە. لامدىن بۇرۇن، ئاخىرقى ھەرپتىن بۇرۇن مەدنى دېگەنلىكىمىز يا ۋاۋ، يا ئەلىپ ياكى يا، يا زىيادە قىلىنغان. مۇشۇنداق بولغان تۆت ھەرپلىك بىر ئىسىم بولغان بولسا، بۇنىڭ نېمىسى قانداق كېلىدۇ دېمەكچى. بۇنىڭ جەمئىسى. بۇنىڭ جەمئىسى پۇئۇلۇن كېلىدۇ دەيدۇ. پۇئۇلۇن دېگەن بىر جەمئى بۇ. جەمئۇل كەسرەت ۋەزنىسى. نېمە ئۈچۈن؟ بىر ئىسىم مۇپرەت ئۈچۈنكى، تۆت ھەرپ بولغان بىر ئىسىم مۇپرەت ئۈچۈن. بۇ ئاخىر لامدىن بۇرۇن بىر مەد زىيادە قىلىنغان بىر تۆت ھەرپلىك ئىسىم مۇپرەت ئۈچۈن ئۇنىڭ جەمئىسى قانداق بولۇپ كېلىدۇ؟ پۇئۇل بولۇپ كېلىدۇ دەيدۇ. كى ئىئلالەن پەقەد. كى بۇ بىر ھېلىقى، يەنى ئىئلالنى يوقاتقان بولۇش شەرت دەيدۇ. يەنى بۇنىڭ ئۈچۈن ھېلىقى ئەسلى ماۋۇتى، كېيىن مانا يۆتكەپ كەلگەن، ماۋۇنى مانا يۆتكىدۇق دېگەنگە ئوخشاش ئىئلال مانداق بىر نەرسە يوق بولسا بولىدۇ. بىر شەرت، ئىئلال يوق بولۇش شەرت بىلەن دەيدۇ. مەسىلەن، قانداق دېگەندە، قەزالى دەپتۇق. قەزالى. مانا بۇ تۆت ھەرپلىك ئىسىم بولدى. بۇنىڭ ئاخىرىدىن بۇرۇن بىر مەد زىيادە قىلىندى. ئاخىرى نېمىتى؟ لامتى، قەزالى دېگەندە. بۇنىڭدىن بۇرۇن مەد زىيادە قىلىندىكى، ھەرپ مەد قايسى بۇنىڭدا؟ ئەلىپ. بۇنىڭ جەمئىسى ئۇنداق بولغاندىكىن قۇزۇلۇن كېلىدۇ. قەزالىن قۇزۇلۇن. ھىمارىن ھۇمۇرۇن. ھىمار تۆت ھەرپ بولدى مانا. بۇنىڭ ئاخىرىدىن بۇرۇنچۇ؟ ئاخىرىدىن بۇرۇن مەد زىيادە قىلىندى. لامەن ئىئلالەن پەقەت دېگەن بۇ لامدىن بۇرۇن. ئاللاھ لامكى، بۇ نېمىنى ئىئلالنى يوقاتقان لام، يەنى ئاخىرى سەھىھ ئۇسۇلى دېمەكچى گەپتە بۇنىڭ. ئاخىرى چوقۇم زىيادە قىلغان بىر مەدنى لامدىن بۇرۇن. كى يوق قىلدى مۇشۇ لام، ئىللەتنى يوق قىلغان لامدىن بۇرۇن، يەنى ئاخىرى سەھىھ بولغان بولۇشى كېرەك دېمەكچى. شۇ ئاخىرى سەھىھ بولغان، مۇشۇ سەھىھ بولغان ئاخىرىدىن بۇرۇن بىر مەد زىيادە قىلىنغان تۆت ھەرپلىك ئىسىم بولغان بولسا، ئۇنىڭ جەمئىسى پۇئۇل ۋەزنى كېلىدۇ، جەمئىي كەسرەتتە دەيدۇ. ھىمار، ھۇمۇر. كۇرا، كۇرۇ دېگەن ئوخشاش. زىرا، زۇرۇ. قەضىب، قۇزۇب. ئەمۇد، ئۇمۇد. مانا، ھەممىسى شۇنداق. ھىمار دېدۇق، تۆت ھەرپ بولدى، ئاخىرى ئېلىپ، ئاخىرىدىن بۇرۇن ئېلىپ بولدى. ئاخىرى نېمە بولدى؟ ئىئلالنى يوق قىلدى. ئۇ ئىئلالنى يوقاتتىكىن، ئىئلال يوق. قەزىب دېدۇق. بۇمۇ تۆت ھەرپلىك بولدى. ئاخىرى نېمە بولدى؟ ئىئلالنى يوق قىلدى. ئاخىرى سەھىھ. بۇ ئاخىرىدىن بۇرۇن نېمە بار؟ ھەرپ مەد بار، ئۇسىمۇ يادىن ئىبارەت، قەزىب. بۇنىڭ جەمئىسىچۇ؟ قۇزۇب بولىدۇ دەيدۇ. قەزىب، قۇزۇب. ئەمۇد دېدۇق. ئەمۇد دېدۇق، بۇمۇ تۆت ھەرپلىك بولىدۇ. ئاخىرى سەھىھ بولدى. ئاخىرى سەھىھ بولدى. ئاخىرىدىن بۇرۇن بۇ مەد، يەنى زىيادە قىلدى. ئۇسىمۇ ۋاۋدىن ئىبارەت. ئەمۇد. بۇنىڭ جەمئىسى ئۇمۇد بولىدۇ دەيدۇ. ھۇمۇر، قۇزۇب، ئۇمۇد دېگەن ئوخشاش. ھىمار، ھۇمۇر. قەزىب، قۇزۇب. ئەمۇد، ئۇمۇد. ھەممىسى ھالەتتە، ئۈچىلا ھالەتتە مانا پۇئۇل ۋەزنى كېلىدۇ دەيدۇ. شەرت مۇشۇ. ئاش لام نېمە يوقاتقان بولسا، ئىئلالنى يوقاتسا. ما لم يضف في الأعم ذو الألف وفعل جمعا لفعلة عرف. يەنە بىر شەرت، يەنە مۇزائەپ بولمىسا بولىدۇ، بىر شەرت دەيدۇ. كۆپىنچە ھالەتتە، ھېلىقى ئەلىپنىڭ ئىگىسى بولغان ئىسىم، ئەلىپنىڭ ئىگىسى بولغىنى ھەرپ مۇزائەپكى ئىككى ھەرپ بىر جىنسىدىن بولمىغان بولسا بولىدۇ. بىر جىنسىدىن بولمىغان، مۇشۇ ئەلىپنىڭ ئىگىسى بولمىغان بولسا بولىدۇ. ئىككى ھەرپ بىر جىنسىدىن بولغان بولۇپ، ئەگەر ئۇ ئەلىپ بولۇپ قېلىپ قالسا، يەنە ئۇنداق جەمئىي قىلىنمايدۇ، ئۇ مۇتتەرىد بولمايدۇ، قائىدە كۈللىي بولمايدۇ دەيدۇ. بۇ پۇئۇل ۋەزنىسى جەمئىي قىلىش، قائىدە كۈللىي بولۇش مۇزائەپ بولمىسا بولىدۇ. ئاخىرى نېمە بولسا بولىدۇ؟ سەھىھ بولسا بولىدىكەن، ئىئلالنى يوقاتقان بولسا بولىدۇ. ئاخىرىدىن بۇرۇن مەد زىيادە قىلىنغان بولسا بولىدۇ دېدى. يەنى مۇزائەپ بولمىسا بولىدۇ. ئەگەر ئۇ مۇزائەپ بولۇپ قېلىپ قالسا ياكى مۇزائەپ بولۇپ قېپتۇ. مادامىكى مۇزائەپ قىلىنمىسا، ئەلىپنىڭ ئىگىسىنى كۆپىنچە ھالەتتە ئۇ ئىسىمدا ئەلىپ بار ئىسىمكەن، ئۇ مۇزائەپ قىلىنمىغان بولسا بولىدۇ. شەرت شۇ. ئەگەر مۇزائەپ بولۇپ قېلىپ قالسىچۇ دەيدۇ. ئۇ ۋاقىتتا بۇ يەنە غەيرىي مۇتتەرىد، يەنى قائىدە كۈللىي بولماي قالىدۇ، پۇئۇل ۋەزنى كېلىش دەيدۇ. مەسىلەن، ئىنان دەپتۇق. ئىنان. بۇنىڭ جەمئىسى ئۇنۇن كېلىدىكەن. ھىجاج جەمئىسى ھۇجۇج كېلىدىكەن. مانا پۇئۇل ۋەزنىدە. نېمە ئۈچۈن؟ ئۇنىڭ ئاخىرى ئەلىپ بولۇپ قالدى-دە. مۇزائەپ بولدى. ئىككى ھەرپ بىر جىنستىن بولدى، ھەم شۇ بىر كەلىمىدە كەلگەن ئىككى ھەرپنىڭ جىنسى بىر بولۇپ قالدى. ئىنان، ھىجاج دېگەندە. بۇنىڭ جەمئىسىچۇ؟ پۇئۇل ۋەزنى كېلىدىكى ئۇنۇن، ھۇجۇج كېلىدۇ دەيدۇ. بۇنىڭكى نېمىسى، مۇنداق، ئەلىپنىڭ ئىگىسى بولمىسا بولىدۇ. ئەگەر ئەلىپنىڭ ئىگىسى بولۇپ قېلىپ قالسا، نېمە بولۇپ قېلىپ قالىدۇ؟ مۇتتەرىد بولمايدۇ. مۇقىم قائىدە كۈللىي بولمايدۇ. مادامىكى مۇزائەپ بولمىسا، مۇزائەپ قىلىنمىسا، كۆپىنچە ۋاقىتتا ئاشۇ ئەلىپنىڭ ئىگىسى ئېلىپ كەلگەن ئىسىمنىڭ ئۆزى مۇزائەپ بولمىسا بولىدۇ دەيدۇ. ئىنان، ھىجاج دېگەن ئوخشاش. قائىدە كۈللىي بولمايدۇ دېمەكچى-دە گەپتە. ئەگەر ئېلىپ كەلمەي قېلىپ قالسىچۇ دەيدۇ. ئېلىپ كەلمەي قېپتۇ. ئۇنىڭ مەددى، مەسىلەن، ئۇنىڭدا تۆت ھەرپ بوپتۇ. مەسىلەن، ئاخىرىدىن بۇرۇن مەد زىيادە قىلىنىپتۇ. ئۇ مەد ئېلىپنىڭ ئىگىسى بولغان مۇنداق مۇزائەپ بولمىسا بولىدۇ دېگەن. ئەگەر، يەنى دېمەك، ئېلىپ بولمىغان بولسا بولىدۇ. ئەگەر ئېلىپنىڭ غەيرى بوپتۇ، غەيرى بولۇپ قېلىپ قالسا، ئۇنىڭدا ئۇ پۇئۇل ۋەزنى كېلىش مۇتتەرىد، قائىدە كۈللىي. مەسىلەن، سەرىر دېدۇق. سەرىر. ئىككى ھەرپ جىنسى بىر، رە بىلەن رەنىڭ سەرىر دېدۇق. ئۇنىڭ جەمئىسى سۇرۇر كېلىدۇ دەيدۇ. زەلۇل دېدۇق. زەلۇل. لام بىلەن لامنىڭ جىنسى بىر. بىر كەلىمىدە كەلدى. بۇنىڭ مەددى ئېلىپ ئەمەس ئەنە. ئېلىپنىڭ غەيرى بولدى، ۋاۋ بولسىمۇ، سەرىردە يا بولغاندەك، ماندا ۋاۋ بولدى. بۇمۇچۇ زۇلۇل بولىدۇ. بۇ ۋاقىتتا ئەلىپنىڭ غەيرى بولسا مۇتتەرىد بولىدۇ. ئەلىپ بولۇپ قالسا، بۇ مەد، بۇ زىيادە قىلىنغان، بۇ مەد بولغان نەرسە، بۇ مەد ئەلىپ بولۇپ قېلىپ قالسا قائىدە كۈللىي ئەمەس، ئەلىپنىڭ غەيرى بولسىچۇ، ئۇ قائىدە كۈللىي دەيدۇ. مۇقىم، مۇنداق مۇستەمىر قىياس قىلىشقا بولىدۇ دەيدۇ. سەرىر جەمئىسى سۇرۇر، زەلۇل جەمئىسى زۇلۇل. مۇشۇنىڭ، بۇ مۇتتەرىد دەيدۇ. ئەگەر ئانداق بولمايچۇ، ئېلىپ بولۇپ قاپتۇ. ئىنان، ھىجاج دېگەندەك جەمئىسى ئۇنۇن، ھۇجۇج بولىدۇ، ئەمما مۇتتەرىد، قائىدە كۈللى ئەمەس. ئۇنىڭ چوقۇم باشقىلارنى مۇنداق قىياس قىلىپ ئولتۇرۇشقا بولمايدۇ دەيدۇ. دېمەك، ئۇنداق ئۇنىڭكى نېمىسىچۇ، ئەلىپ بولماسلىقى كېرەك دەيدۇ. يەنە جەمئىي كەسراتنىڭ مىساللىرىدىندۇر پۇئەل. پۇئەل. بۇ جەمئىي بولغان ھالەتتە پۇئلەت ئۈچۈن جەمئىي بولۇپ تونۇلدى دەيدۇ. پۇئەل. بۇ جەمئىي. ئىسىم پەئلەت ئۈچۈن كەلگەن. پەئلەت ئۈچۈن كەلگەن. نېمە ئۈچۈنچۇ؟ بىر جەمئىي دەيدۇ بۇ. پۇئەل تونۇلدى، بۇ پۇئەلنى جەمئىي بولۇپ، پۇئلەت ئۈچۈن. ھە؟ پۇئلەت. پەئلەت دەپ قويدۇق، پۇئلەت ئۈچۈن. ۋە كۇبرانىڭ ئوخشىشى ئۈچۈن. ۋە پىئلەت ئۈچۈندۇر. مانا كەلگەن. ۋە پۇئەل تونۇلدى، بۇ پۇئەلنى جەمئىي كەسرەت دەپ تونۇلدى. نېمە ئۈچۈن؟ پەئلەت ئۈچۈن. مەسىلەن، ياكى پۇئلەت ئۈچۈن دەيلى، پۇئلەت ئۈچۈن. قۇربەت. قۇربەت دېسەك، جەمئىيسى بولدى، قۇرەب دەپ جەمئىي قىلىنىدۇ، جەمئىي تەكسىر دەيدۇ. غۇربەت، جەمئىيسى غۇرەب دەپ جەمئىي قىلىنىدۇ دەيدۇ. ۋە كۇبرانىڭ ئوخشىشى. كۇبرا، سۇغرا، ۋۇستا دېگەندەك، ئۇزما دېگەنگە ئوخشاش بەزى مۇنداق ئىسىملار. بۇنىڭ ئۈچۈن كۇبرانىڭ ئوخشىشى، كۇبرانىڭ ئوخشىشى دېگەن پەقەت كۇبرالا ئەمەس، مۇشۇ شەكىلدە كەلگەن سۇغرا، كۇبرا، ۋۇستا دېگەنگە ئوخشاش. بۇنىڭ ئۈچۈن ھەمچۇ پۇئەل دەپ جەمئىي قىلىش قائىدە كۈللى دەيدۇ. نېمە دەپ؟ كۇبەر. كۇبرا مۇپرەت، جەمئىيسى كۇبەر. ۋۇستا، ئۇنىڭ جەمئىيسى ۋۇسات. سۇغرا، ئۇنىڭ جەمئىيسى سۇغار. مۇشۇنىڭغا ئوخشاش دەيدۇ. ولپئلة پئل وقد يجيء جمعه على پعل. ۋە پىئلەت ئۈچۈندۇر، پىئلەت دېگەن بىر ئىسىم مۇپرەت ئۈچۈندۇر. پىئەل بار. يەنى پىئلەتۇننىڭكى، پىئلەت دېگەن ئىسىم مۇپرەتنىڭ جەمئىي تەكسىر ۋەزنىسى، جەمئىي كەسرەت ۋەزنىسى پىئەل كېلىدۇ دەيدۇ. پىئلەت دېگەن ئىسىم مۇپرەتنىڭكى جەمئىي كەسرەت ۋەزنىسى پىئەل سىيغىسى كېلىدۇ. مەسىلەن، كىسرەت دەپتۇق. كىسرەت. جەمئىيسى نېمە؟ كىسەر. مۇشۇنىڭغا ئوخشاش. ھىججەت دەپتۇ. ھىججەت. پىئلەت. ھىججەت. نېمىنى؟ ھەرپ جىمنى، ئىدغامنى پەك قىلىۋالساق نېمە بولىدۇ؟ ھىججەت. پىئلەت. بۇنىڭ جەمئىيسى ھىجەج بولىدۇ دەيدۇ. مىريەت. جەمئىيسى نېمە؟ مىرا دېگەنگە ئوخشاش. وقد يجيء جمعه على پعل. بەزى كېلىپ قېلىپ قالىدۇ، ھەم مۇشۇنىڭ جەمئىيسى ھەم پۇئەل كېلىپ قېلىپ قالىدۇ. پىئەل كەلمەي، بۇ پىئلەت ۋەزنى كەلگەن ئىسىم مۇپرەتنىڭ جەمئىيسى ئەسلى پىئەل كېلىش قائىدىتى. بەزىدە پۇئەل شەكلىدە كېلىپ قېلىپ قالىدۇ دەيدۇ. مەسىلەن، لىھيەت. ئۇنىڭ جەمئىيسى لۇھا. لىھا كەلمەي، لۇھا كېلىپ قېلىپ قالىدىكەن-دە. ھىليەت. ئۇنىڭ جەمئىيسىچۇ ھۇلا دېگەنگە ئوخشاش. مانا، پۇئەل. ھۇلەيۇن، لۇھەيۇن. مانا، لۇھا ۋەزنى، پۇئەل ۋەزنى كېلىپ قېلىپ قالىدۇ. بەزىدە بۇ دەيدۇ. ئەسلى قىياس نېمە؟ بۇ پىئەل ۋەزنى كېلىشى كېرەك. پىئەل ۋەزنىدە. لېكىن بەزىدە پۇئەل ۋەزنى كېلىپ قالغان ئىش بار. لىھيەتۇن، لۇھا، ھىليەتۇن، ھۇلا دېگەندەك دەيدۇ. خوش. في نحو رام ذو اضطراد، في نحو رام ذو اضطراد فعلة وشاء نحو كامل وكملة. ۋە رامنىڭ ئوخشىشىدا پۇئەلە قائىدە كۈللىنىڭ ئىگىسىدۇر. رامنىڭ ئوخشىشىدۇر ياكى پۇئەلە دەپ سىيغە قىلىش، ئۇ پۇئەلە بولسا قائىدە كۈللىدۇر. قانداق بىر ئىسىمكى، مەسىلەن، نېمە بوپتۇ؟ مۇشۇنداق رامىن، مۇشۇ شەكىلدە كېلىپتۇ. يەنە دېمەك، مۇزەككەر ئاقىل بوپتۇ. مۇزەككەر ئاقىلنىڭ سۈپىتى بوپتۇكى، لام مۇئتەل بوپتۇ. لام كېسەل ھەرپ بوپتۇ. رامىن، ئەسلىسى رامىيۇن. قادىن، ئەسلىسى قادىيۇن. دېگەندەك راۋىن، ئەسلىسى راۋىيۇن. بولغاندەك بىز ھەممىسى بۇ نېمە؟ بۇ مۇزەككەر ئاقىلنىڭ سۈپىتى. بۇنىڭ لېمى مۇئتەل. لامنىڭ باراۋىرى كەلگەن ھەرپ مۇئتەل. بۇنداق كېلىپ قالغاندا، بۇنىڭ جەمئىيسى قانداق كېلىدۇ دېگەن، پۇئەلا كېلىدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ قېنى بۇ؟ ۋە رامىنىڭ ئوخشىشىدىكى، پۇئەلە. بۇنىڭ رامىن رۇمەيە. مۇنداق جەمئىي كەلگەندە، رۇمەيە، رامىن. رۇما، رامىن جەمئۇھۇ رۇما. رۇما ئەسلۇھۇ رۇمەيەتۇن، مۇنداق. قادىن جەمئۇھۇ، ئۇنىڭ جەمئىيسى قۇدات. ئەسلىسى قۇدايەتۇن دېگەنگە ئوخشاش. مەسىلەن، مايداق پۇئەلەتۇن ۋەزنى كېلىدۇ دەيدۇ. ۋە كەڭ تارقاپ كەتتى. ۋە شائە نەھۋۇ كامىلىن ۋە كەمەلە. ۋە ناھايىتى كەڭ يامراپ كەتتى. تارقاپ كەتتى. كامىلىن ۋە كەمەلەنىڭ ئوخشىشى دەيدۇ. دېمەك، بۇ نېمە؟ كەڭ تارقاپ كەتتى كامىلىننىڭ ۋە كەمەلەنىڭ ئوخشىشى. يەنى دېمەكچى، بۇ پەئەلە، ئۇ مۇتتەرىد دەپ. ئۇ پەئەلەتۇن سىيغىسى كېلىشىچۇ مۇتتەرىد. ئۇ پۇئەلەتۇن، ھە، پۇئەلەتۇن كېلىش مۇتتەرىد بىر سۈپەتتىكى لېمى سەھىھ بولغان، بىر پائىلىن ۋەزنى كەلگەن، لېمى سەھىھ بولغان، مۇشۇ پائىلىن شەكلىدە ۋەزنى كەلگەن بىر سۈپەتچۇ، بۇ نېمىنىڭكىچۇ، بۇ پەئەلە ۋەزنى كېلىش ناھايىتى يامراپ كەتتى دەيدۇ. بۇ مۇزەككەر ۋە ئاقىل بولغان بولسا. بۇ سۈپەت مۇزەككەر ئاقىلنىڭ سۈپىتى بولماس. مەسىلەن، كامىلىن كەمەلە، ساھىرىن سەھەرە دېگەن ئوخشاش. كەڭ تارقاپ كەتتى. كامىلنىڭ ئوخشىشى ۋە كەمەلەنىڭ ئوخشىشى. يەنى دېمەك، كامىلنىڭ ئوخشىشىنى كامىلنى جەمئىي قىلساق، كەمەلە، مۇنداق جەمئىي قىلىش ناھايىتى كەڭ تارقالدى دەيدۇ. ساھىرىن سەھەرە دېگەنگە ئوخشاش. مەسىلەن، بۇ ھەم مۇتتەرىد دەيدۇ. مۇتتەرىد ۋە شائە كەڭ تارقاپ كەتتى دېگەنلىك ئۆزى. كەڭ تارقىغاندا، تارقىغان نەرسىمۇ ئۇ قائىدە كۈللى بولغان بولۇشى كېرەك. ۋە شائە دېگەنلىكىمىز، ھە، بۇ قائىدە كۈللى ئىكەن دەپ چۈشىنىمىز-دە. بۇنىڭ بىر شەرت نېمە؟ لېمى سەھىھ بولغان بولسا بولىدۇ. كامىلىن، ساھىرىن دەپ قاراپ باقساق، ھەممىسىنىڭ لېمى سەھىھ ئىكەن. يەنە مۇزەككەر ئاقىلنىڭ سۈپىتى بولغان بولسا بولىدۇ. شۇ ۋاقىتتا قانداق بولدى دېگەندە، بۇ پەئەلە ۋەزنى كېلىش ناھايىتى كەڭ تارقاپ كەتتى. پەئەلە ۋەزنىسىدە. كەمەلە، پەئەلەتۇن، كەمەلەتۇن، سەھەرەتۇن دېگەن ئوخشاش. خوش، پەئەلە لىۋەسپىن كەقەتىلىن ۋەزەمىن ۋەھالىكىن ۋەمەييىتىن پىھى قەمىن دەيدۇ. ئەمدى ئاش جەمئىي كەسرەتنىڭ مىساللىرىنىڭ قاتارىدىندۇر پەئلا. پەئلا ھەم جەمئىي كەسرەتنىڭ قاتارىدىن. بىر سۈپەت ئۈچۈنكى، قەتىل دېگەن بىر سۈپەت ئۈچۈن. بىر سۈپەت بولغانىكەن، قەتىل. بۇ مەپئۇل مەنىسى كەلگەن بىر سۈپەتكەن. مەسىلەن، قەتىل دېگەن مەقتۇل، ئۆلتۈرۈلگەن دېگەن مەنىدە كېلىدۇ. قەتىل دېگەن ھەم قاتىل، ھەم مەقتۇل مەنىدە كېلىدۇ. بۇ ئىككى خىل مەنىدە كېلىدۇ. بۇ سۈپىتى مۇشەببە ھەم پائىل مەنىسىدە، ھەم مەپئۇل مەنىسىدە. بۇ قەتىل مەيەدە مۇنداق مەپئۇل مەنىسى كېلىپتۇ. مەقتۇل مۇنداق كەلگەن بولسا، بۇنىڭكى شۇ مەقتۇل مەنىسى، يەنى مەپئۇل مەنىسىدە كەلگەن بۇ خىل سۈپىتى مۇشەببەھنىڭكى جەمئىيسى پەئلا بولۇپ كېلىدۇ دەيدۇ. قەتلا دېگەن سۆز. قەتىل مۇفرەت، جەمئىيسى نېمە؟ قەتلا. جەرىھ جەمئۇھۇ جەرھا دېگەندەك. ئەسىر، ئەسرا دېگەن ئوخشاش مەسىلە. ۋە زەمىن. زەمىنغا ئوخشاش، ۋە ھالىككە ئوخشاش دەيدۇ. يەنى بۇنىڭغىچۇ مەناداش بولغان بەزى ئىسىملارنىمۇ ھەملە قىلىۋەرسەك بولۇۋېرىدۇ. مەرىد، مەسىلەن، مەردا دېگەنگە ئوخشاش. خوش. مەسىلەن، زەمىن. زەمىن دەپ كەلگەن بولسا، ئۇنىڭ جەمئىيسى نېمە؟ زەمنا. بۇنىڭغا ئوخشاش. ھالىك دەپ كەلگەن بولسىچۇ، بۇنىڭكى جەمئىيسى ھەلىكا دېگەنگە ئوخشاش دەيدۇ. يەنە مەييىت، ئۇ نېمىگە؟ پەئلاغا ھەم لايىقتۇر. مەييىتنىڭ ئۆزىمۇ ئاشۇ نېمىگە ياكى ئەي شۇ مەييىت، ئەي پەئلا ۋەزنى كېلىش، ئۇنىڭ جەمئىيسى پەئلا ۋەزنى كېلىش قەمىن دېگەنچۇ مۇستەھەققۇن دېمەكچى-دە، ئۇنىڭ لايىقتۇر. يەنى مەييىتنىڭ جەمئىيسى دەپ مەۋتا، مانا، پەئلا، مەۋتا دېگەن ئوخشاش. لايىقتۇر دېدى. خوش. لفعل اسما صح لا من فعله، والوضع في فعل وفعلا قلله. ھە، پۇئل ئۈچۈندۇر دېدى. پۇئل ئۈچۈندۇر. يەنى دېمەكچى، بۇ جەمئىي كەسرەتنىڭ مىساللىرىنىڭ قاتارىدىن پىئەلەتۇن دەيدۇ. پۇئل دېگەن بىر ئىسىم مۇپرەت ئۈچۈندۇر كى، سەھىھ بولدى بۇ پۇئل. نېمە سەھىھ بولدى؟ ئىسىم بولغان ھالدا سەھىھ بولغان پۇئل دېگەن بىر ئىسىم مۇپرەت ئۈچۈندۇر. ئۇنىڭ جەمئىيسىچۇ پىئەلەتۇن كېلىدۇ دەيدۇ. پىئەلەتۇن. مەسىلەن، قۇرتۇن دەپتۇ. قۇرت. پۇئل. مانا، مۇپرىدى پۇئل. جەمئىيسىچۇ قىرەتەتۇن. قۇرت ئاياللارنىڭكى قۇلاق سالىدىغان ئۈزۈك، سۆكە، ھالقا دېگەندەك. قۇرت جەمئىيسى قىرەتەتۇن. دۇرج، ئۇنىڭ جەمئىيسىچۇ دىرەجەتۇن. مانا تاتقۇ. بەشمەدە، ماۋۇ نېمىدە، كۈچۈكچە نېمە، چەكمىچى دېگەندەك. خىتايچە نېمە دەيدۇ؟ ئودۇچۇ دەپ قويغاندەك بىر گەپقۇ، مۇنداق بەش تاتقۇلۇق، دۇرجۇ مۇنداقچە ئېيتقاندا. ئۇنى بەش تاتقۇسى بار، چەكمىچى. دۇرجۇ. ئۇنىڭ جەمئىيسىچۇ دىرەجەتۇن، پىئەلەتۇن. كۇز. مانا. فۇئل ۋەزنىگە كۇزۇن. بۇنىڭمۇ جەمئىيسى قانداق كېلىدۇ؟ پىئەلەتۇن ۋەزنىگە كېلىپ، كىۋەزەتۇن كېلىدۇ دەيدۇ. والوضع في فعل وفعل قلله. ھەم ئەھۋال پەئلدە، ئاشۇ نېمىدە پىئلەتۇننىڭ كېلىشى پەئلدە ۋە پىئلىدە بەك ئاز. بىر ئىسىم باركەن. ئۇ ئىسىم پۇئل ئەمەسكەن. ئەۋۋەلقىسىدە پۇئل كەلگەندە. قانداق؟ قۇرت، دۇرج، كۇز دېگەنگە ئوخشاش. بۇنىڭ مەسىلە يوقتى. بۇنىڭ پىئەلەتۇن كېلىشى مۇتلەق قائىدە ئىدى. ئەمدى والوضع ۋە ئەھۋال، ۋەزىيەت پەئلۇن ۋە پىئلۇنداچۇ دېدى. پەئلۇن ۋە پىئلۇندا. پۇئلۇن بولسا گەپ تۈگەتتى. ئۇ جەمئىيسى پىئەلەتۇن كېلىۋەردى. ھەم پەئلۇن ۋە پىئلۇنكەن مۇپرىدى. ئاش پەئلۇن ۋە پىئلۇن سىيغىسىدا كەلگەن، پەئلۇن ۋە پىئلۇن ۋەزنىسىدە كەلگەن ئۇ ئىسىمنىڭ جەمئىي كەسرىتىنىڭكى پىئەلەتۇن كېلىشى ناھايىتى ئازدۇر دېدى. قەللەلە. ۋەزئى، ۋەزىيەت، ئەھۋال، ۋەزىيەت پەئلۇندا ۋە پىئلۇندا ئازراقتۇر. نېمە ئازراقتۇر؟ پىئەلەتۇن ۋەزنى كېلىش ئاز دەيدۇ. مەسىلەن، قىردۇن دەپتۇ. قىردۇن. ئەگەر قۇردۇن بولسا، ئۇ قىرەدەتۇن دەۋەرتۇق. قىردۇن دەپ ئەنە پىئلۇن ۋەزنى كېلىدىكەن-دە. بۇنىڭ پىئەلەتۇن ۋەزنىشى ناھايىتى ئاز ئىدى. قىردۇن، ئۇنىڭ جەمئىيسى قىرەدەتۇن. قىرەدەتەن خاسىئىن دەپ كەلگەن. ياكى پەئل ۋەزنىسى كېلىپ قاپتۇ. غەردۇن. غەرد، مانا. پەئل دېگەندەك. پۇئل بولسا گەپ يوق دەدى. پىئەلە كېلىۋەردى. ئەمما پەئلۇن، پىئلۇن، پىئلۇن، قىردۇن، قىرەدەتۇن. بۇنداق كېلىش ئاز. پەئلۇن، غەردۇن. ئۇنىڭ جەمئىيسى غىرەدەتۇن. بۇنداق كېلىش، بۇ ناھايىتى، بۇ پەئلۇن يا پىئلۇن ۋەزنى كېلىپ تۇرغان تۇرۇقلۇق، ئۇنىڭ جەمئىيسىنىڭ پىئەلەتۇن كېلىشى ئاز دەيدۇ. ئەگەر پۇئلۇن ۋەزنى كەلسە، ئۇ قائىدە كۈللىيىتى، ئۇنىڭ مەسىلە يوق دەيدۇ. وفعل لفاعل وفاعلة وصفين نحو آزل وآزلة. ئەمما جەمئىي كەسرەتنىڭ مىساللىرىنىڭ قاتارىدىندۇر. پۇئەل. پۇئەل، بۇمۇ جەمئىي كەسرەتنىڭ مىساللىرىدىن بولغان بىر مىسالدۇر. پۇئەل جەمئىي كەسرەتنىڭ مىساللىرىدىن بولغان، ۋەزنلىرىدىن بولغان بىر ۋەزنىدۇر. نېمە ئۈچۈن؟ پائىل ۋە پائىلە ئۈچۈن. سۈپەت بولغان ھالەتتە بۇ ئىككىنچىسى. مەسىلەن، بىر نېمىگە، بىر ئاقىلغا سۈپەت بوپتۇ. ئازىل ۋە ئازىلە دېگەن ئوخشاش. پائىل ۋە پائىلە. بۇنىڭ ۋەزنىسى نېمە دېيىلىدىكەن؟ مەسىلەن، ئازىل بولغان بولسا، مۇزەككەرگە سۈپەت بولغان بولسىمۇ، ئۇززەل دەيدىكەنمىز. ئازىلە، مۇئەننەس سۈپەت بولغان بولسىمۇ، ئۇنىڭ جەمئىيسى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنىمۇ ئۇززەل دەيدىكەنمىز. پۇئەل ئۈچۈن. پۇئەل ئىككىلىسى ئۈچۈن دەيدۇ. پۇئەل پائىل ئۈچۈن ۋە پائىلە ئۈچۈن. سۈپەت بولغان ھالەتتە ئىككىلىسى ئازىل ۋە ئازىلە ئوخشاش. خوش. ئەمما بۇنىڭ لېمى سەھىھ بولغان بولسا، بۇ قىياسىي بۇ ئەمدى. لېمى سەھىھ بولغان بولسا، دىققەت قىلساق، بۇنىڭ ئازىل، ئازىل ئىككىسى لېمى سەھىھ. بۇنىڭدا مۇتلەق قىياس قىلساق بولۇۋېرىدۇ. قانداق بىر ئىسىمدە لېمى سەھىھ بولغان بولسا، بۇنى جەمئىي قىلماقچى بولغان بولساق، قانداق جەمئىي قىلالايكەنمىز؟ پۇئەل ۋەزنىدە جەمئىي قىلالايكەنمىز. مەسىلەن، زارىب، لېمى سەھىھ. نېمە دەيدىكەنمىز؟ زۇررەب، ناسىر، نۇسسار، پاتىھ، پۇتتاھ دېگەندەك، مانىھ، مۇننەھ، سائىم، سۇۋۋەم دېگەندەك. سائىمۇن جەمئىيسى سۇۋۋەمۇن. سائىمەتۇن، ئۇنىڭ جەمئىيسى ھەم نېمە؟ سۇۋۋەمۇن. مۇشۇ شەيدە پۇئەل جەمئىيسى كېلىدۇ دەيدۇ. ومثله الفعال فيما ذكر. ومثله الفعال فيما ذكر وذان في المعل لا من ندر. ھەم مۇشۇنىڭغا ئوخشاشتۇر. ئاشۇ نېمە ئوخشاش؟ يەنى، جەمئىي كەسرەتنىڭ مىسالىنىڭ قاتارىدىندۇر، پۇئال دەيدۇ. ئاشۇ پۇئەلغە ئوخشاشتۇر. ومثله دېگەن ھۇ، يۇقىرىقى بەيتتىكى پۇئەل. ئاشۇ كەلىمە قايتا، بىرىنچى كەلىمىگە. پۇئەلغە ئوخشاشتۇر، پۇئال. نېمىدە؟ يۇقىرىدا زىكىر قىلىنغان نەرسىلەردە. يەنى ئۇ جەمئىي كەسرەتنىڭ قاتارىدىندۇر، پۇئال دېگەن سىيغا دەيدۇ. پۇئال دېگەن سىيغا. يۇقىرىدا تىلغا ئېلىنغان، زارىب، زارىبە، ئەمىرچۇ، ئازىل، ئازىلە دېگەننىڭ ھەممىسىدە پۇئال ۋەزنىدە جەمئىي تەكسىر قىلىشقا، جەمئىي كەسرەت قىلىشقا بولىدۇ دەيدۇ. ۋە ھەم ئۇ قىياسىي بولۇۋېرىدۇ بۇ. بۇ سۈپەتلەن بولغان بولسا، لېمى سەھىھلەن بولغان بولسا، مەسىلە يوق. يەنە بىر ئۈچۈن بۇ مۇزەككەر ئۈچۈنلا، ئەمما بۇ پائىل بولغان بولسا. مۇزەككەر ئۈچۈن. يۇقىرىدا ئەمدى مۇزەككەر مۇئەننەس پەرق ئەتمەيدۇ دېگەن مانىغا كەلگەندە، ماۋۇ نېمىدە، ماۋۇ قايسى بۇنىڭدا؟ بۇ پۇئالدا پەقەت لېكىنلا نېمە بولغان بولسا، سۈپەت، ئاقىل، مۇزەككەر ئۈچۈن سۈپەت بولغان بولسا، بۇنىڭدا پۇئەل ئۈچۈن جەمئىيسى پۇئال بولۇۋېرىدۇ، بۇ سۈپەتنىڭ دەيدۇ. مەسىلەن، سائىم دېدۇق. سۇۋۋام دېگەندەك، پۇئال مانا. پۇئالغا ئوخشاشتۇر، پۇئال. فيما ذكر، يۇقىرىدا تىلغا ئېلىنغان نەرسىلەردە. ئاش ئىككىسى، لېكىن نېمىدە بولغان بولۇشى كېرەك؟ وذان في المعل لا من ندر. ئاش ئىككىسى لېمى كېسەل بولغان نەرسىدە ناھايىتى كەم بولۇپ قالدى. ئۇنىڭ لېمى سەھىھ بولسا بولىدۇ دېمەكچى. مەيلى پۇئەل دەپ جەمئىي قىلىنسۇن، مەيلى يۇقىرىقى بەيتتىكىدەك، مەيلى ما ھازىرقى مۇشۇ بەيتتىكىدەك پۇئال دەپ جەمئىي قىلىنىپ، پۇئال سىيغىسىدا مۇنداق كەلسۇن. شەرتى نېمە دېسە، شەرتى مۇئتەلدە نېمە بولمىغان بولسا كېرەك، لېمى مۇئتەل بولمىغان بولسا بولىدۇ. ئەگەر لېمى مۇئتەل بولۇپ قالغان بولسا، لام ھەرپ مۇئتەل، ھەرپلەردىن بىرسى بولۇپ قالغان بولسا، مۇنداق قىلىش قائىدە كۈللىيە ئەمەس، ناھايىتى نادىر بولىدۇ دەيدۇ. وذان في المعل لا من ندر. ئىككىسى لېمى مۇئتەل بولغاندا ناھايىتى كەم بولىدۇ بۇنداق نېمە قىلىش. ئۇ شەكىلدە جەمئىي قىلىش. پۇئەل ۋە پۇئال سىيغىسى جەمئىي قىلىش دەيدۇ. سائىم، سۇۋۋام، قائىم، قۇۋۋام دېگەن ئوخشاش. مەسىلەن، ئۇنىڭ كەم بولغانلىق مىسالى قايسىسى؟ مەسىلەن، غازى دەيدىچۇ، غازى دەپ مانا ئەينى سەھىھ بولماي، ئەينى مۇئتەل بولۇپ قالدى. بۇنى پۇئەل ۋە پۇئال شەكلىدە جەمئىي كەسرەت، تەرىقە جەمئىي قىلدىم دەپ، پۇئەل، پۇئال تەرىقە جەمئىي قىلغىلى بولمايدۇ دەيدۇ. گەرچە مۇزەككەر ئۈچۈن سۈپەت بولغان بولسىمۇ، لېمى مۇئتەل بولۇپ قالغان بولغاچقا. غازى، غازىن. بۇنىچۇ غۇززەن دېيىلمەيدۇ. بولغان بولسىمۇ بەك ئاز بۇ. سارىن، سۇررەن، پۇئەل، مانا، ئاپىن، ئۇففەن دېگەن ئوخشاش. ۋە غۇززامۇ دېيىلىپ قېپتۇ. غازىنىڭ جەمئىسىدە پۇئال ۋەزن جەمئىي قىلدىم دەپ غۇززائە دەپ. سۇررائە دەپ، سارىننىڭ جەمئىسىدە. بۇ ناھايىتى بەك كەمدىن كەم، بەك نادىر ئەھۋال دەيدۇ. پەئلۇن ۋە پەئلەتۇن پىئالۇن لەھۇما ۋە قەللە فىما ئەينۇھۇل يا مىنھۇما. پەئلۇن ۋە پەئلەتۇندۇر، پىئالۇن دەيدۇ. پەئلۇن ۋە پەئلەتۇن لەھۇما ئەمدى. ئۇ ئىككىسى ئۈچۈندۇر، پىئالۇن. پەئلۇن ۋە پەئلەتۇن. ئۇ ئىككىسى ئۈچۈندۇر، پىئالۇن دەپ جەمئىي قىلىش بار. بۇ ئىككىسىنى جەمئىي كەسرەت تەرىقىدە جەمئىي قىلساق، پىئالۇن دەپ جەمئىي قىلىمىز دەيدۇ. مەسىلەن، قانداق دېگەندە، كەئبۇن، پەئلۇن مانا. بۇلارنىڭ جەمئىسى نېمە؟ كىئابۇن. كەئبۇن، كىئابۇن. سەۋبۇن، سىيابۇن. بۇنىڭغا ئوخشاش دەيدۇ. ياكى پەئلەتۇن مۇنداق ئىسىم كېلىپ قالغان بولسا، ئۇنىڭ جەمئىسى شۇ پىئال مۇنداق جەمئىي قىلىش بولىدۇ دەيدۇ. مەسىلەن، قەسئەتۇن، قىسائۇن. يەنى ھەر ئىككىسىگە پەئلۇن ۋەزن كەلسۇن، پەئلەتۇن ۋەزن دەپ كەلسۇن، ئۇ ئىسىم سەھىھ. ئۇنىڭ جەمئىيسى نېمە بولىدىكەن؟ جەمئىي كەسرەت تەرىقىدە جەمئىي قىلماقچى بولساق، پىئال ۋەزنىدە جەمئىي قىلىدىكەنمىز. سەئبۇن، سىئابۇن، كەئبۇن، كىئابۇن، قەسئەتۇن، قىسائۇن دېگەنگە ئوخشاش. مەيلى ئىسىم بولسۇن، شەرتى، مەيلى ئۇ ۋەسپ، سۈپەت بولسۇن. مەسىلەن، كەئبۇن، كىئاب، سەۋبۇن، سىياب دېدۇق. بۇ ھەممىسى ئىسىم بولغانلار. قەسئەتۇن، قىسا دېدۇق. ئىسىم بولغانلار. سۈپەت بولغانلار سەئبۇن، سىئابۇن، سەئبەتۇن، سىئابۇن دېگەنگە ئوخشاش. ئەمما بۇنىڭ ئەينى يا بولۇپ قېلىپ قالسىچۇ دەيدۇ. ئەينى يا بولۇپ بولماسا، ۋەقەللە فىما ئەينۇھۇل يا مىنھۇما. ئاز بولدى بىر نەرسە ھەققىدىكى ئۇنىڭ ئەينى ئۇ ئىككىسىدىن. ئۇ پەئلۇن ۋە پەئلەتۇندىن ئىبارەت. بۇ ئىككى كەلىمىدىن ئەگەر ئۇنىڭ ئەينى مۇئتەل بولۇپ قاپتۇ، ئەينى يا بولۇپ قالغان بولسا، بۇنى پىئال شەكلىدە ئۇنىڭ جەمئىي قىلىش ئۇ ناھايىتى ئاز بولۇپ قالدى. زەئىفۇن، زەئىف. يەنى ئەينى نېمە بولدى؟ ھەرپ مۇئتەل بولدى، يا بولۇپ قالدى. زەئىفۇن، زەيئەتۇن. بۇنىڭ ئۆزىنىچۇ دىياب دەپ جەمئىي قىلىشمۇ بولىدىكەن، بەك ئاز. زەئىفۇن، دىياپۇن، زەيئەتۇن، دىيائۇن دېگەنگە ئوخشاش. بۇ ناھايىتى نادىر دەيدۇ. ۋەقەللە فىما پەئلۇن ۋە پەئلەتۇن پىئالۇن لەھۇما ۋەقەللە فىما ئەينۇھۇل يا مىنھۇما. مۇشۇ، بۇ ناھايىتى ئاز دەيدۇ. وفعل أيضا له فعال ما لم يكن في لامه اعتلال. ئەمدى پەئەل. ھەم ئۇ پەئەل ئۈچۈندۇر، پىئال دەپ جەمئىي قىلىش بار. بىز پەئەلۇننى پەئەل ھەم خۇددى پەئلۇن، پەئلەتۇننى پىئال دەپ جەمئىي قىلغاندەك، ھەم پەئەل ھەم شۇنداق جەمئىي قىلىنىدىكى، ئۇنى پىئالغا ھەم جەمئىي قىلىنىدۇ. ئۇنىڭ لېمىدا، ما لم يكن في لامه اعتلال، مادامىكى ئۇنىڭ لېمىدا ئىللەتلىك بولمىسا. يۇقىرىدا ئۇنىڭ ئەينىدە ئىللەت بولمىسا دېگەنتۇق. زەئىفۇن، زەيئەتۇن دېگەندەك. ئەگەر ئەينى ئىللەت بولۇپ قېلىپ قالسا كەم بولىدۇ. ئۇنى پىئال ۋەزنىدە جەمئىي قىلىش ناھايىتى نادىر بولىدۇ، ئاز بولىدۇ دېگەنتۇق. ئەمما مانىڭدا ئۇ خىل نېمە، ئەيىب، ئىللەت لېمىدە بولۇپ قاپتۇ. لېمىدە بولماسلىقى شەرت. ئەگەر لېمىدە بولۇپ قېلىپ قالسا، ھەم ئۇنى پىئال تەرىقىدە جەمئىي قىلىش ناھايىتى نادىر. بىر شەرت ئۇنىڭ لېمىدىچۇ، ھەرپ ئىللەت بولمىغان بولسا بولىدۇ. شۇ ۋاقىتتا پەئەل ۋەزنىگە كەلگەن ئىسىمنىچۇ، ئۇنى جەمئىي كەسرەت تەرىقىدە جەمئىي قىلىش ئۈچۈن پىئال تەرىقىدە جەمئىي قىلساق بولىدۇ دەيدۇ. مەسىلەن، جەبەلۇن دېدۇق. جىبالۇن جەمئىي سەۋەب، پىئال بولدى. جەبەلۇن، پەئەل، پەئەلۇن. جەمئىسىچۇ؟ جىبالۇن. مانا، دېمەك، ھېچقانداق ئىللەت بولمىدى. جەمەلۇن، جىمالۇن دېگەندەك. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، رەقەبەتۇن، رىقابۇن، سەمەرەتۇن، سىمارۇن دېگەندەك، مەسىلەن. أو يك مضعفا، أو يك مضعفا ومثله فعل، زدت وفعل مع فعل فاقبلي. ياكى مۇدائەپ بولماسلىقى كېرەك. ئۇنىڭ لېمىدا مۇئتەل بولماسلىقى كېرەك. أو يك مضعفا دېگىنىچۇ، أو لم يكن، يەنى ياكى ئۇ مۇدائەپ بولماسلىقى كېرەك دەيدۇ. ئەگەر ئۇ مۇدائەپ بولۇپ قېلىپ قالسا، مەسىلەن، ئۇنىڭ ئۆزىچۇ، يەنە قانداق بولىدۇ؟ ئۇ پىئال تەرىقىدە جەمئىي قىلىنمايدۇ. مەسىلەن، تالال دېگەن ئوخشاش. تالال، ئۇنىڭ جەمئىسىنى تىلال دېگىلى بولمايدۇ، دەيدۇ. ۋە پەئەلگە ئوخشاشتۇر. پەئەلگە ئوخشاشتۇركى، تانى كۈسىغان پەئەل ھەم شۇنىڭغا ئوخشاش. يەنە پەئەل ئوخشاشكى، تانى كۈسىغان پەئەل دېگەنلىكنىڭ ئۆزى، مەسىلەن، پەئەل دېدۇق. ئۇ تانى كۈسىسە بولىدۇ، پەئەلەتۇن بولىدۇ. پەئەلەتۇن، رەقەبەتۇن دېگەن ئوخشاش. ئۇ يەردە بىر كەلگەندۇق، مەسىلەن، قانداق؟ مەسىلەن، پەئەلدە ياكى پەئەلەتۇندا، پەئەلۇن ۋە پەئەلەتۇندا پىئال تەرىقىدە جەمئىي قىلىش قائىدە كۈللىي بولدى. ئۇنىڭ لېمى، ئۇ ئىككىسىنىڭ لېمى مۇئتەل بولمىسا يا مۇزائەپ بولمىسا دەپ، جەبەلۇن، جىبالۇن، جەمەلۇن، جىمالۇن ئوخشاش دېگەن. يەنى رەقەبەتۇن ۋە رىقابۇن دېگەن ئوخشاش دېدۇق. رەقەبەتۇن ۋە رىقابۇن. ۋە يەنە ۋە مىسلۇ پەئەلىن زۇتتا دېگەن ئاشۇ. پەئەلگە ئوخشاشتۇركى، ئۇ پەئەل تانى ئەكسىتى. قاراپ باقساق، رەقەبەتۇن. تا باركەن. ئۇنىڭ جەمئىسىمۇ پىئال ۋەزنىگە جەمئىي قىلساق بولىدۇ. جەمئىي كەسرەت تەرىقىدە جەمئىي قىلماقچى بولساق دېدى. رەقەبەتۇن. جەمئىسىچۇ رىقابۇن، سەمەرەتۇن، جەمئىسىچۇ سىمارۇن دېگەن ئوخشاش. پەئەلەت ۋەزنى كەلسە مەيلى دەيدۇ. پەئەل ۋەزنى كېلىشى لازىم ئەمەس. ئەگەر پەئەلە، پەئەلگە ئوخشاشتۇركى، ئۇ پەئەل تانى ئەكسىتىكى، يەنى پەئەلەتۇن بوپتۇ. بۇ ۋاقىتتا يەنە ئۇنى قانداق جەمئىي قىلساق بولىدۇ؟ پىئال دېمە تەرىقىدە جەمئىي قىلساق بولىدۇ دەيدۇ. ومثل فعل أو يك مضعفا ومثل فعل زدت وفعل مع فعل فاقبلي. مۇدائەپ بولمىسا، خوش، تالال ئوخشاش. تالال دېسەك، مانا، مۇزائەپ بولۇپ قالدى. بۇنداق بولماسلىقى كېرەك دەيدۇ. ۋە پەئەلگە ئوخشاشتۇركى، تانى ئەكسىغان، مۇنداق بولۇپ قالمىسا، يۇقىرىقى شۇ ئەمدى. ۋە پىئلۇن، پىئلۇن ۋە پۇئلۇن بىلەن ھەم نېمە قىلىش بار؟ بۇ پىئلۇن ۋە پەئلۇن، پىئلۇن ۋە بەزى بىر ئىسىم كېلىپتۇ، پىئلۇن دەپ كېلىپتۇ. ئۇنىمۇ پىئال تەرىقىدە جەمئىي قىلىش بار. يەنە بىرسى پۇئلۇن دەپ كېلىپتۇ. ئۇنىمۇ پىئال تەرىقىدە جەمئىي تەكسىر قىلىش بولىدۇ. فاقبلي، ئۇنى قوبۇل قىلىڭ ۋە يا بۇ خاتاكەن دەپ چۈشۈرۈۋەتمەي، فاقبلي، ئۇنى قوبۇل قىلىڭ دەيدۇ. مەسىلەن، قانداق دېگەندە، مەسىلەن، زىئبۇن دەپتۇ. زىئبۇن، پىئلۇن ئەنە. جەمئىيسى قانداق كېلىدۇ؟ زىئاب، پىئال ۋەزنى كەلدى. يەنى، ئاي، پىئال، نېمە ئۈچۈن؟ مەسىلەن، پىئلۇن ئۈچۈنمۇ پىئال كېلىدۇ دېمەكچى. زىئبۇن، زىئابۇن. يەنە باشقىچە، پۇئلۇننىڭ جەمئىيسىمۇ پىئال كېلىدىكەن. مەسىلەن، رۇمھۇن، پەنىڭ داممىسى بىلەن. رۇمھۇن دېدۇق. بۇنىڭ جەمئىيسى رىماھ كېلىدىكەن. مۇنداق كېلىپ قېلىپ قالىدۇ. فاقبلي، بۇنى قوبۇل قىلىڭ، ئېتىراپ قىلىڭ بۇنى. چۈشۈرۈۋەتمەڭ، شاز ئوخشاش، شازكەن دەپ قالماڭ دەيدۇ. خوش. وفي فعيل واسم فاعل ورد، كذاك في أنثاه أيضا اطرد. ۋە پەئىلدە. پەئىلكى بۇ پائىلنىڭ سۈپىتى ئىكەن. پائىلنىڭ سۈپىتى كېپتۇ. پەئىلكى كەلدى بۇ پەئىل. پائىلدىن سۈپەت بولۇپ كېلىپتۇ. وفي فعيل وصف فاعل ورد، كذاك في أنثاه أيضا اطرد. پەئىلكى كەلدى بۇ پەئىل، پائىلنىڭ سۈپىتى بولۇپ كېلىپتۇ. يەنى دېمەك، پائىل مەنىسى كېلىپتۇ. بۇ قانداق بولدى دېگەندە، پەئىلدىمۇ پىئال ۋەزنىسىدە جەمئىي تەكسىر قىلىشقا بولىدۇ دېمەكچى. بىر سۈپەت، پەئىل ۋەزنى كېلىپتۇ. پائىل مەنىسى كېلىپتۇ يەنە. ۋەسپە پائىل دېگەن پائىل مەنىسى كېلىپتۇ. مەپئۇل مەنىسى ئەمەس. ھېلى دېگەندەك پەئىل ئىككى مەنىدە كەلتۈرۈپ كېلىدۇ. پائىل مەنىدە كېلىدۇ، مەپئۇل مەنىدە كېلىدۇ. قەتىل، قاتىل، مەقتۇل، جەرىھ، جارىھ، مەجرۇھ دېگەن ئوخشاش. ئەمما بۇ يەردە بۇ پەئىل، پائىل مەنىسى كېلىپتىكى، ئىسىم پائىل مەنىسى كېلىپتىكەن، پەئىل بولغان بولسا، بۇنىڭ ئۈچۈن ھەم قانداق قىلىدۇ؟ پىئال ھەم كېلىۋېرىدۇ. پىئال سىيغىسىدا، پىئال ۋەزنىسىچۇ، ئۇنى جەمئىي كەسرەت تەرىقىدە جەمئىي قىلىنىدۇ دەيدۇ. مەسىلەن، كەرىم. كەرىم. مەسىلەن، كارىم مەنىدە، مانا پائىل مەنىسىدە بۇ. بۇ جەمئىيسى بولىدۇ، كىرام بولىدۇ. كىرام. كذاك في أنثاه أيضا اطرد. كذاك في أنثاه أيضا اطرد. شۇنىڭغا ئوخشاش مۇتتەرىد بولدى، قائىدە كۈللى بولدى. ئاشۇ پەئىلنىڭ مۇئەننىسى ھەم پەئىل مۇزەككەر. مۇئەننىسىمۇ پەئىلە. بۇنىڭ مۇئەننىسىدە ھەم پىئال كېلىۋېرىدۇ دەيدۇ. كەرىم جەمئىيسى كىرام. ئۇنىڭ مۇئەننىسى قايسى؟ كەرىم، كەرىمەتۇن. ئۇنىڭ جەمئىيسى ھەم كىرام. كەرىم، كىرام، كەرىمەتۇن، كىرام. مۇتتەرىد بولىدۇ دەيدۇ. كذاك في أنثاه أيضا اطرد. شۇنىڭغا ئوخشاش، ئاش پەئىلنىڭ مۇئەننىسىدە ھەم قائىدە كۈللى بولدى. نېمە قائىدە كۈللى بولدى؟ ئۇنى پىئال تەرىقىدە جەمئىي قىلىش دەيدۇ. دېمەك، مەيلى بۇ تاغا يېقىن بولسۇن، تا بىلەن بولسۇن. مەسىلەن، كەرىمىن، كىرام. مەيلى ئۇ تاسىز كەلسۇن، تادىن مۇجەررەت بولسۇن. كەرىمەتۇن، كىرامۇن. مەرىدۇن، مىراد. مەرىدەتۇن، مىراد. ئوخشاش دەيدۇ. ئۇنى مەيلى مۇئەننەس مۇزەككەردە پىئال تەرىقىدە جەمئىي قىلىنىۋېرىدۇ. مادامىكى پائىل مەنىسى كەلسە، پائىلنىڭ سۈپىتى بولسا، ئۇ پەئىل دەيدۇ. خوش. وشاع في وصف على فعلانا أو أنثييه أو على فعلانا. ئۇ ناھايىتى كەڭ تاراپ كەتتى. دېمەك، قائىدە كۈللى بولدى دېمەكچى بۇ. شاع. قائىدە كۈللى بولغاچقا، قانۇنلاشقاچقا، بۇ كەڭ تارقالغان گەپ. وشاع، ۋە كەڭ تارالدى. بىر سۈپەتتىكى پەئلان ۋەزنى كەلگەن سۈپەتتە. ياكى ئۇنىڭ مۇئەننىسىدە. پەئلاننىڭ مۇئەننىسى نېمە؟ پەئلانە. مۇنداق كېلىپتۇ. نېمە قائىدە كۈللى بولدى؟ ئاش پىئالنىڭ كېلىشى. مەسىلەن، كەڭ تارالدى. ئاش يەنە يۇقىرىقى بەيتكە پىئال سىيغىسىدا تۈگىمىدى شۇنىڭ گېپى. كەڭ تارالدى، پىئال سىيغىسىدا جەمئىي قىلىنىش بىر ئىسىمنى، ئۆلچەم شەرتىگە چۈشكەن ئىسىمنىڭ ئۆزىنى جەمئىي كەسرەت تەرىقىدا جەمئىي قىلىمەن دەپ پىئال تەرىقىدە جەمئىي قىلىش ناھايىتى كەڭ تارالدى. ئۇ ئىسىم قانداق ئىسىمدى؟ ئۇ بىر سۈپەتتىكى پەئلان ۋەزنى كەلگەن سۈپەتتى. پەئلان ۋەزنى كەلگەن. مەسىلەن، ئەتشان. ئۇنى جەمئىي قىلماقچى بولسا قانداق قىلىمىز؟ پەئلان ۋەزنى كەلگەننىڭ يەنە جەمئىيسى نېمە بولماقچى ئىدى؟ پىئال بولماقچى ئىدى. ئەتشان، ئىتاش دېگەندەك. دېگەنگە ئوخشاش، مەسىلەن، ئەتشان، ئىتاش. كەڭ تارالدى بىر سۈپەتتىكى پەئلاننىڭ سۈپىتىدە ۋە ئۇنىڭ مۇئەننىسىدە ھەم. بۇ پەئلاننىڭ نېمىسى، مۇئەننىسى بولماقچى ئىدى؟ پەئلا بولماقچى ئىدى. ئەتشان، ئەتشا. مەسىلەن، پەئلان، پەئلا، سەكران، سەكرا. غەليا، غەلەيان، غەليا دېگەن ئوخشاش. بۇ مۇئەننىسى قانداق بولماقچى ئىدى؟ ئەتشا. ئەتشان، ئەتشان مۇزەككەر. ئۇنى جەمئىي قىلمىساق، ئىتاش جەمئىي قىلىمىز. ئۇنىڭ مۇئەننىسى ئەتشانىڭ مۇئەننىسى ئەتشاتى، ئەتشا، پەئلا ۋەزنىدە. بۇنى جەمئىي قىلماقچى بولساق يەنە ئىتاش، پىئال ۋەزنىدە جەمئىي قىلىمىز دەيدۇ. كەڭ تارالدى، پېئال تەرىقى جەمئىي قىلىش بىر سۈپەتتىكى پەغلان ۋەزنىگە كەلگەن سۈپەتتە. ياكى ئۇنىڭ مەنىسىدىكى نېمىدە؟ پەئلادا، ئەتشان، ئەتشا دېگەن ئوخشاش. بۇنىڭ ئىككىلىسىدىچۇ پېئال تەرىقى جەمئىي قىلىش كەڭ تاراپ كەتتى دەيدۇ. ياكى ئۇ كەڭ تارالدى پېئال تەرىقى جەمئىي قىلىش بىر سۈپەتتىكى پۇئلان سۆزىدىكى بىر سۈپەتنى، جەمئىيسىنى پېئال دەپ جەمئىي قىلىش ناھايىتى كەڭ تارالدى. كەڭ تارالدى. بىر سۈپەتتىكى ئۇ سۈپەت پۇئلان تەرىقىدە كېلىپتۇ. ئۇنى جەمئىي كەسرەت تەرىقى جەمئىي قىلماقچى بولغان بولساق، ئۇنىچۇ پېئال دەپ جەمئىي قىلىش ناھايىتى كەڭ تارالدى دەيدۇ. مەسىلەن، خۇمسان دەپ، خۇمسان، يەنى پۇئلان. پوكىنى توق دېمەكچىمەن، خۇمسان. ئۇ نېمە، ئۇنى جەمئىي قىلماقچى بولساق، ئۇنىڭ جەمئىيسى يەنە پېئال ۋەزنىگە كېلىدۇ دەيدۇ. قانداق؟ ئۇنىڭ خىماس دېگەن ئوخشاش. خىماس. ئۇ پەئلانغا ئوخشاشتۇر، ئۇ پۇئلانغا ئوخشاشتۇر، پۇئلانە. خۇمسان، خىماس. خۇمسانەتۇن، يەنى خىماس. مانا شۇنىڭ ئوخشاش. ئۇ خۇمسان، ئۇ پۇئلانغا ئوخشاشتۇر، پۇئلانە. يەنى ئۇنىڭ مۇئەننىسىنىڭ ئۆزىمۇ، يەنى ئۇنى جەمئىي قىلماقچى بولساق، پېئال ۋەزنى جەمئىي قىلىنىدۇ دەيدۇ. خۇمسان، خىماس، خۇمسانەتۇن، خىماس دېگەن ئوخشاش دەيدۇ. ومثله فعلانة والزمه في نحو طويل وطويل، نحو طويل وطويلة تفي. ئۇ نېمە ئوخشاشتۇر؟ پۇئلانەتۇن ئوخشاشتۇر، پۇئلانغا ئوخشاشتۇر، پۇئلانەتۇنمۇ. بۇنىڭمۇ جەمئىيسى قانداق قىلىنىدۇ؟ پېئال ۋەزنى جەمئىي قىلىنىدۇ. خۇمسانۇن، خۇمسا. خۇمسانەتۇن، خۇمسا دېگەن ئوخشاش. ھەم لازىم تۇتقىن نېمىنى؟ شۇ پېئال دېگەندە يەنە شۇ ۋەزننىڭ ئۆزىنى تېخى، ئۇ ۋەزن تۈگىمىدى تېخى. بىر نەچچە خىل نەرسىنىڭ ۋەزنىسى پېئالدا جەمئىي قىلىنغان بولدى. پېئال بىر نەچچە ئىسىمنىڭكى جەمئىيسى بولغان بولدى، جەمئىي كەسرەت تەرىقىدە. ۋە لازىم تۇتقىن پېئالنى تاۋىلىن ۋە تاۋىلىننىڭ ئوخشىشىدا لازىم تۇتقىن. يەنى تاۋىلىننى جەمئىي قىلماقچى بولغان بولساڭ نېمە دېگەن؟ بۇنىمۇ پېئال ۋەزنى جەمئىي قىلىپ، تىۋال دېگەن دەيدۇ. مەسىلەن، رەجۇلۇن تاۋىلۇن بولغان بولسا، ئۇنىڭ كۆپلۈكى بولسىچۇ، مەسىلەن، رىجالۇن تىۋالۇن، بۇنىڭغا ئوخشاش. تاۋىلىننىڭ جەمئىيسىمۇ تىۋال بولىدۇ، تاۋىلەتىننىڭ جەمئىيسىمۇ تىۋال بولىدۇ. لازىم تۇتقىن پېئالنى تاۋىلىننىڭ ئوخشىشىدا. تاۋىلىن جەمئۇھۇ تىۋال. تاۋىلەتۇننىڭ ئوخشىشىدا ھەم ئۇنى لازىم تۇتقىنكى، تاۋىلەتۇن تىۋال، ئىمرائەتۇن تاۋىلەتۇن. مەسىلەن، نىسائۇن تىلۋا دېگەن ئوخشاش. تىۋالۇن دېگەن ئوخشاش. لازىم تۇتقىن پېئالنى تاۋىل ۋە تاۋىلنىڭ ئوخشىشى لازىم تۇتقىن. شۇنداق قىلساڭ، تافى، ۋاپا قىلغان بولىسەن. نەھۋى ئۆلىمالىرىنىڭ قائىدە، تۈزۈم كۆرسەتكەن شەرت شۇرۇتلىرىغا رىئايە قىلغان بولىسەن ۋە ئۇنىڭغا ۋاپا قىلغان بولىسەن دەيدۇ. خوش. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئىنشائاللا، ئاللا خالىسا، ئەتە داۋاملاشتۇرىمىز. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.